أنونيموس هي مجموعة دولية من الناشطين اللي ما تخضعش لحتى تسلسل هرمي واضح. Tout le monde peut faire partie d'Anonymous. Anonymous ينجم يكون تاكسيست، ينجم يكون اتيديون، ينجم يكون بطال، ينجم يكون قهواجي، ينجم يكون واحد عمره 17، واحد عمره 30. Donc tout le monde est ouvert à Anonymous et Anonymous est ouvert à tout le monde. On est le peuple, mais sur le plan virtuel. أهداف أنونيموس المعنى هي الدفاع على حرية التعبير وسهولة الوصول للمعلومات بأي طريقة كانت، حتى لو كان الشيء هذا بخرق القانون. On n'est pas des pirates معناها sans but. On n'est pas de pirates pour un profit personnel. Non, on est plutôt des activistes pour un but précis, c'est la liberté de l'expression en Tunisie. أنونيموس تنبذ العنف وتدعم الاحتجاجات السلمية بأساليبها الخاصة اللي ساعات تظهر عدوانية، حتى حد ما يعرفوا ما قداش، أما يقولوا اللي هما متواجدين بالآلاف في العالم الكل. الشيء اللي يميزهم هو أنهم يلبسوا ماسك ماخذينه من بوند ديسيني اسمها في فور فانديتا، اللي البطل نتاعها يناضل باش يحرر شعبه من الحكم الاستبدادي. Parmi les règles d'or des Anonymous, c'est rester Anonymous. C'est voilà, c'est le concept de ce masque. نجم نتعدى بحذاك تبدا انت انونيموس وانا انونيموس وما نعرفش. Pourtant sur le serveur de chat نتقابلوا نحكيو on organise des opérations, on parle de ci, de ça et voilà. السلاح نتاعهم اسمه ليوك، يقنبلوا به على سيت انترنت ويبلوكيوهم. بالبروغراماسيون هذه نجم انونيموس تخبي لي سيت فيزي. راس مالك هو زادك المعرفي في دومين الانفورماتيك، في دومين التكنولوجيات. التنسيق يصير اترافير دي سيرفور نتلقاو فيهم لي زانونيموس بور تشاتي، اون نيغوسي لي زيتا اي بوي نتلموا على راي معين. On lance l'opération. Ça n'empêche qu'il y a des anonymous qui font des opérations à titre personnel. Donc ça existe. Mais tant qu'ils portent l'idée et le concept d'anonymous, on est tous pour un et voilà. ساندت انونيموس الثورات العربيه بالبيراتاج نتاع لي سيت نتاع الحكومات باش ينصروا الثوار. شدوا منهم برشا وحطوهم في الحبس، لكن نشاطاتهم ما تاثرتش. من جملتهم انونيموس تونس اللي عاونت على طريقتها باسقاط نظام بن علي، وكملت اليوم بدعمها لحقوق التونسيين وحرياتهم بهجماتها الظاهريه على حكومه ما بعد الثوره. اكيد ديما فما مشاكل. والدوله دوله بن علي اول ما هبط الشعب باش عمل الثوره قال راهو هذوما عباد تسرق وتخرب وتحرق وتفك في السلاح نتاع البوليسيه وتقتل في البوليسيه، ورد الشعب كامل ردوا ce sont des terroristes ومجرمين. Donc si on parle de l'État dans ce concept, ils vont toujours nous classifier autant que des malfaisants. Pourtant le gouvernement الحالي était parmi les premiers معناه اللي هلونا وقالوا فوالا انونيموس نتاع انونيموس التحرك العالمي هذايا فهمتني لا تكي بن علي. توا انونيموس ولاو يختصروا في التعريف نتاعنا على شويه قراصنه. شوف انونيموس تعمل كل شيء الا السياسه. دونك اون في تو سوف لا بوليتيك. في غياب المرجعيه القياديه لهالمجموعه كيفاش باش يتحاسبوا على التجاوزات نتاعهم؟ التجاوزات ديما موجوده. Mais on agit contre aussi. On est pour un seul but. Comme je l'avais dit, on est pour la liberté, pas contre la censure. ما نشجعوا في القرصنة العشوائية ولا la censure معناها aléatoire comme ça parce que voilà cette page elle contient 100 000 fans on l'attaque. Non, ou bien ce site il a tel 200 000 utilisateurs on l'attaque, c'est pas ça. الريبوست نتاعنا certes elle est un peu agressive parfois. On combat le feu par le feu. العباد اللي تعدي في ميساج نتاع كره وتعدي في ميساج نتاع حقد وتعدي في ميساج نتاع تفريق ما بين العباد on les attaque. انونيموس هو فيلق مجهول لا يغفر ولا ينسى. On est des militants, on va combattre, on a combattu et on combattra. Le peuple ne devrait pas avoir peur de son gouvernement. C'est le gouvernement qui devrait avoir peur du peuple. Le message il est clair.
أحوالك؟ مرحبا بك. شرفت قناة حنا بعد. أحوالك؟ تمام. مرحبا بك. مرحبا. مرحبا بك. أهلا وسهلا. مرحبا بك. مرحبا بك سيدي عايش. أهلا وسهلا بك. استقبل السيد العربي نصر باعث قناة حنا بعل يوم 30 ماي 11 و2000 وفدا عن حركة النهضة يترأسه السيد راشد الغنوشي. تولى على بركة الله السيد العربي نصر باعث قناة حنا بعل رفقة مجموعة من إطارات ولاية أريانا يوم 30 ماي 11 و2000.